أهلا، أسعد الله مساءكم وصباحكم وكل أوقاتكم كل خير ورضا وسرور ومحبة يا رب. هذه قصيدة للشاعر الرائع والجميل الشاعر مصبح الكعبي، يقول فيها غلاه من سلم العرب لوليني إلى آخر القصيدة. خلونا نسمعها سوا. غلاه من سلم العرب لوليني، ما هو غلاه هذا الزمن المزيف، بين الخفوق وبين عيني وبيني، شتى على هذه الأماكن وصيف، شتى على هذه الأماكن وصيف، كله على ما قيل رقاه وزيني، ونعودت صوب اللطافه الطيف، ألطف عقلبي من دخولك سجيني، ورق من لمس النسيم الخفيف، تكفن عن الزلة وعن كل شيني، من هو شراتك يا العنودة تقيف، مرهف ومتشبع رهفاه وليني، حتى الكلام اللي تقوله رهيف، حتى الكلام.